ای ملائی شاعری میں جندہ مجنم ملا شمر اشکنائنا نہیں شی پہلوان درگالیں گالاں بزیر گوند ابترا دراول حمد و سناکن بادشاہ اکبرا در محمد سید حاتمی پیغمبرا آبا بگر ولیہ شاہ سلطان عمرہ و حضرت عثمانی غنیہ مرتضی حیدرہ قطب جیلانہ سلام کان شاہ عبد القادرہ پیر پیران غوث اعظم جن و انس رہبرا گوڈچا سرنامگاں دل گوش بدار ظاہرہ نوبت دنیا ہلاسن کب تک گڈی آکرا زورتا ملایاں مسائل ملک و شہراں ہر گورا باطل و حقا نزانت پیکی راہ شرع گتگش مذہب وہابی بیرگا چو منکرا و پادکائنت بہر وازو مجلسہ ماں ہر برا و زا و دشمانی زبان پا امت پیغمبرا ہر کس کے شاعرہ بچاری سکن نیستیں کافرا وائزاں گوشاں بدارت ایرکنت چماں سرا یہ سکن ہچ مان نبی تگ عالماں از پیسرا پیشی ملا بیتگن چشمہ دیما تیرا یکیا دشمن ندا تک مردمہ مظاہرہ شاعران دیرن جہانا بیتگن ملا دگر مولوی احمد جنابت عالمانی تاج سر قاضی عبداللہ مکیچہ رستمت عشیر نر مولوی داد محمد متمپا ملوک کے لب شکر مولوی احمد نہنگے آسمی پولو سمر مولوی احمد نہنگے آسمی پولو سمر تور سینائیں جنابت حضرت والا گوہر ثانیہ حضرت سعودی انچو جامی نامور ای حبر کسا نوشتہ بر تماما چیر سار شر بچار ملا نہ پہمت تو کتابانی حبر ای حبر ناجائز قول رسول راہ شر بند بکن لہڑیں زبانہ واجہ نیکیں پسر مردم گر خوار و خرابیں ہرچی بیکاریں ستر پر لفظ سونو طلاقہ ہچ کسی تھاما مبر ملا جن اگر چوشا طلاقین پشت نکبتا ہچ کسی ہر کس گوڑا کی ہو رہے جہانا شاعر ہم بیتا بسی پھت حرام زادہ قدیمہ نیس دگا چکا وسی دا بہی بوتا جہانا اولا گو کو پسی ملا پرتئی قول و زبانہ شاعری گار نبیت آہلاریں کار قدیمی مرچی مردار نبیت مثنوی مولانا رومی شعرہ زنار نبیت حافظ دیوان مروچی علمہ گار نبیت سعدیہ گشتک گلستان گردن مار نبیت کس فرید الدین عطار صاحب عطار نبیت ہر کسی گال چو نظامی در شہوار نبیت تحفت الاحرار جامی ہم جناب وار نبیت شاعری داد خدائی ہر کسا بہر نبیت پر شاعر گوشدہ رگا او ملا جن کسی یار نبیت پرتئی قول و زبانہ زال سیہکار نبیت بردہ یک شاعر گوشتگ آ محمد دوسری بنت سادہ روبرو گوشتہ رسولہ ظاہری کلہا شیریں سراسر سادیے گنت آکری ہر کسی گوشدہ رگائنت ماں نگندیں کافری یہ حبر نیستیں کتاب آزانا گوشتک سامری مذہب نوکیں ودیگن پنچمین جاپری وائزان چیزیں نمنت اولیاء و زیارتا گوشنت اولیاء اللہ حلاسن جملہ گیرچا برکتا دفترش دستن پوازاں پادکایاں صحبتا مجلسان دشمان دیانند ہم گوشند بے حرمتا مکنا چیزیں نصیحت ہاس ہما بے عبرتا اولیاءانا نزانند چوتی جند پتا و غوث اعظم شاہ جیلان گوتم اللہ ہمسرے شاہ سلطان بہاؤدین تی پتے ہمدر وریں سید احمد رفائی گوشما مٹھ گوریں واجہ اجمیری محی الدین مروچی ننگریں اور لال شہباز کلندر سندھ تمامی مستریں 100,000 کور لنگو بیکسے رہ در برین اولیاء یعنی کرامات من جہانا ظاہرین بند بکم اللہ زبانہ گندہ سادت مگوریں بے ناہدایا بوجیگ میں کوہ کاپا ننگریں تو اولیاء یعنی سرو چیر
اولیانی سرو چیر زہم و تیزیں ہنجریں ہر کس کے شعرا حرام کا حقیقت کا پریں بس کا اسماعیل تو شعرا دار پانی آکریں سنگ و پارسنگ ہر کسی اودا میں یوم المحشرین کل بخشندہ خدا ذوالجلالین قادرین. یہ ملا اسماعیل شعر بھی وجہ او شی پسوا ملا غلام حبیب دا کہ ما چوہنی گوٹ میں نکم کی دگوڑ بھی گئیں ببخشے ملا غلام حبیب پدا ملا اسماعیل پسادا وشی گوشدار پل آباد ملا زانا وجدلے ما کلا عمرت گوستگ چچلا انی کود کیا بلا ارزا بکن توگو اللہ منی قبرارا بکن چو پولا ملا مدے ہر پوحال ملا رہبرن توتی گال ہستیں چک قرآنہ سرحال چا ملایاں بغیر نیکیں پال ملایاں مکہ شعر چال شعر پا قاضی دین محمد زیبدار نبیت غیر باد شعرہ وط بکن انی رد تی گالاں نبیت نوکیں پاد تی قبرہ وشنانت باو جد ملا قیامتا دزگیراں علما چا الہا زیراں چا تی مرکبانہ دیراں دائم آتش دیمگیراں ہر وقت گوش نوکسیراں چماں پا قرآنہ کنگور چی گوشتا خدائے داوار ملایاں گوشنت رہ دربار شان و نیکانی آن اندر ملایاں مبے سرمن سر راہت گار بیت گپتے گر ملا گرکنہ وشیں واب تا بند پرتاب روچی کے دینت اجر و ثواب واب و شاپیو تامہ تاب میں بہتا کجیں چشیں واب گمارا نبی چشیں داب علمش تعال اللہ فکرش چ رسول اللہ زورش چ کلام اللہ پشتش چ اسد اللہ مذہب چ حلیل اللہ ملا وارث الابراراں میراث چ رسولہ داراں کھولا چ خدایا کاراں راہ مستقیمہ چاراں رازانی دل اسراراں کل عالم گمواراں ہر چی کے کنن نیک و باد ہچ وقت نبنت راہ راد بلی کے گوشن دشمن ساد نیت کا تو شان سلیں پاد انیا کننت راہ راد میراسا برنت چو بلکیس شاعر تابع امر القیس مردان نجنت چونیں تیس میراسا برنت چہ ہفتگیر آہانا کنن چو دزگیر علم تی تحفت الاحراریں گڈا سازن الاسراریں ٹہل و شانگت سرباریں کلکا چہ انسا کاریں تفسیر و حدیثاں داران کلکا چہ انسا کاران تفسیر و حدیثاں داران جوگی گردلا داری جوش سے ہمارا مبیت بے دل گوش ساربانہ اگر ہستے ہوش مستارا مبیت گوش منگوش روچی کے جنت ہر دو جوش مغزان درکنن در بن گوش گندے تو منا تابستان ممانند غریباں پستان شعر و شاعریہ سستان نام شاعراں اردستان نیچ شاعراں سردستان انچوش کے توئے من ہستان بلے ہر کس کے نزان زین پرور گینا ذمئی دے درگور لاماگو الف بالا سر مما پروش بدے گر پگور دو لفظ عرب دوست آوار نامہ شاعر تو دربار بزم اللہ غلام حبیب.